عسلامة ومرحبا بكم وليداتي باكيكو الكل. رجعت لكم اليوم في فيديو جديد معكم الأستاذ عربي كفالة. اليوم رجعت لكم في فيديو إن شاء الله باش نحاولوا نصلحوا فيه الابليكاسيون هذه هي عبارة على دوسي نيميرو 2. جابوها في الدوزيام بارتي من باك 2014 سيسيون برينسيبال، وباش نحكيو في الابليكاسيون تاع اليوم على الجيستيون بريفيزيونيل دي ستوك اترافير سكون ابل لو موديل اوبتيمال دو ويلسون. يعني كما نعرفوا الناس الكل انه ان جيستيونير راسيونيل معناها جيستيونير بعقله مش مهبول. il cherche toujours à maîtriser ses coûts. يعني principalement l'objectif de tout gestionnaire est de maîtriser les coûts. شو معناها maîtriser les coûts؟ يعني يتحكم le maximum possible في اللي كو نتاعو، يحاول ينقص le maximum في اللي كو نتاعو. donc باش يوصل gestionnaire يميتريزي les coûts, il va essayer des outils qui lui permet de réaliser tout ça à travers ce qu'on appelle l'adoption du modèle optimal de Wilson. هذا باش نحاولوا نشوفوه يعني هنا كيفاش انه باش يميتريزي لي كو نتاعو، باش يحاول الجيستيونير يخدم avec un système optimal اللي هو ان étoile, ce qu'on appelle le nombre optimal des commandes. le nombre optimal des commandes يخلي الجيستيونير يعمل اقل كلفة ممكن au niveau du coût total d'approvisionnement, et par conséquent كما نعرفوا الناس الكل au niveau du nombre optimal de commandes يكونوا الباساسيون والبوسيسيون الزوز قد بعضهم. هذاك علاش باش نفسروا شويه الفينومين هذايا قلنا ننطلقوا من هذا الدوسي هذايا اللي جابوه في باك 2014 من السيسيون برينسيبال. نقرا لكم ديجا الدوسي. دونك هنا شو يقول لك اللي لو نيفو élevé des stocks. هاكم تشوفوا معايا dès le départ هو il vient de poser le problématique نتاعو انه l'entreprise عندها un niveau élevé du stock. وكما نعرفوا الناس الكل كيف يكون النيفو دي ستوك élevé معناها راهو فما des coûts supplémentaires de stockage vous conduit à étudier de plus près la gestion des stocks. Monsieur Mohamed, gérant de la société, fixe comme objectif, ou déjà fixe comme objectif de minimiser les coûts liés au stock. يعني هذا l'objectif fixé par l'entreprise. Il vous fournit une note qui reprend les informations nécessaires. La consommation prévisionnelle en quantité pour l'année 2013 et de 100 000 mètres. يعني هنا يحكي على اساس انه الكونتيتي انويل كونسومي باش تكون 100 000 متر دو تيسو à 12 dinars le mètre. donc هذيك باش يكون هو لو كو unitaire d'achat. donc يحكي على كو unitaire d'achat pour 12 dinars. les frais associés à la passation d'une commande. مهم برشا ركزوا شويه في هذه، راهو يحكي لك على الفري d'une commande. يعني l'entreprise وقت اللي تعدي كوموند واحدة باش تصرف عليها 500 دينار comme coût de passation. دونك هنا نحكي على اساس انه البي باش تكون 500 دينار. le coût de possession du stock est estimé à 12% du coût du stock moyen. دونك هنا على كل دينار possédé au niveau du stock moyen فما 12% باش يكونوا عبارة على coût de stockage. Donc, هذا الموديل نتاعنا فيه quantité pour 100 000 mètres de tissu, coût unitaire d'achat à 12 dinars, LP 500 dinars ou I 12%. يقول لي توا انه actuellement la société passe 4 commandes par an. هذا c'est le système actuel adopté par l'entreprise, c'est-à-dire une commande chaque trimestre. يعني هنا حاب يقول لنا اللي الان اللي هو هنا السيستم اكتويل. دونك هنا كيما قلنا الان اللي هي لو سيستم اكتويل، واللي هو على فكره كيف ما ينجم يكون اوبتيمال ينجم يكون ماهوش اوبتيمال. دونك لو سيستم اكتويل هنا هو 4 كوموند بارون، بمعنى كوموند اون كوموند شاك تريمستر. Donc, on tape par la suite. Il fait le travail à faire. Calculer avec le système actuel 4 commandes par an, le coût de passation et le coût de possession. Donc, كما نعرفوا الناس الكل كي نجيو نحكيو على coût total de passation,
coût total de passation. الفورمول متاعها باش تكون n فوا بي. وحبايبي كما تعرفوا الناس الكل راهي الحكمة في كلمة توتال، بمعنى هو قاعد يخدم افيك ان سيستيم دو 4 كوموند بارون، دونك 4 فوا اللي يصرفوا على كوموند واحدة اللي هي 500، يلقى اللي الكو توتال دو باساسيون سا سرا 2000 دينار. بار لا سويت او ميم كيستيون طالب منا باش نحسبوا لو كو توتال دو بوسيسيون، كو توتال دو بوسيسيون اللي هي الفورمول نتاعها باش تكون ستوك مويان اون فالور فوا اي. ستوك مويان اون فالور باش يكون الكونتيتي فوا الكو يونيتير داشا فوا الاي تو مويان دو بوسيسيون سور 2 فوا ان. احنا عندنا كونتيتي انويل 100,000 متر فوا كو يونيتير 12 دينار فوا اي 0,12 sur 2 fois 4. هذا سيدي باش يعطينا كو توتال دو بوسيسيون بور 18,000 دينار. يعني لونتربريز نتاعنا كيف تخدم افيك ان سيستيم دو 4 كوموند بارون باش تعمل كو توتال دو باساسيون pour 2000 dinars et coût total de possession pour 18,000 dinars. يقول لي par la suite le rythme actuel. لو ريتم اكتويل يعني هناك يقال ريتم اكتويل اللي هو قاعد يخدم به اللي هو 4 كوموند بارون. ريبونتي لا لوبجيكتيف فيكسي بار مسيو محمد اللي هو مينيميزي لي كو. نحن متفقين انه بور كو لونتربريز réalise le minimum du coût total d'approvisionnement يلزم النومبر دو كوموند نتاعها يكون اوبتيمال. et par conséquence باش يكون النومبر اوبتيمال دو كوموند يلزم تكون الكو توتال دو باساسيون est égal au coût total de possession qui n'est pas le cas ici. خاطر كيما تشوفوا معايا الكو توتال دو باساسيون هي 2000 دينار، كو توتال دو بوسيسيون 18,000 دينار، ماهمش قد دونك هذاك علاش باش نقولوا لهنا باش نقولوا اللي كيما هكا لو ريتم. Alors qui قال rythme يقصد به nombre de commandes. Le rythme actuel de passation des commandes ne répond pas à l'objectif fixé par l'entreprise, par l'entreprise, à savoir minimiser le coût, minimiser les coûts, car n est égal 4 commandes, c'est différent du n étoile tout simplement. وباش عرفنا ان النومبر دو كوموند 4 ماهوش اوبتيمال car coût total de passation différent du coût total de possession. Donc مادام هم لي دو كو هذوما البوسيسيون والباساسيون ماهمش قد بعضهم، دونك النومبر ولا السيستيم ادوبتي بار لونتربريز اللي هو السيستيم اكتويل اللي هي تخدم بيه ما يكونش في الكا هذيا اوبتيمال. لوجيكمون توا باش يقول لك اذا كان السيستيم النونتربريز نتاعنا ماهاش تخدم بيه بحكم انه الباساسيون اللي هي لهنا 2000 دينار ديفيرون او بوسيسيون 2000 دينار ديفيرون بوسيسيون اللي هي 18,000 دينار، باش يقول لك اكيد بار لا سويت زعما النومبر اوبتيمال قداشو. اي هذاك اللي صار. قال لي في الكيستيون 3 ديتيرميني لو à l'aide du modèle de Wilson nombre optimal de commandes. دونك هنا كي نجيو نطبقوا الموديل de Wilson دونك تولي racine de quantité fois coût unitaire fois i sur 2 fois p وبطبيعة الراسين يغطي الكل. دونك هنا تولي الراسين دو لا كونتيتي اللي هي 100,000 متر fois 12 دينار هو coût unitaire fois 0,12 le taux de possession fois sur 2 fois 500. Voilà, donc هنا باش يعطينا racine de 144 donc
N étoile est égal à 12 commandes. N étoile est égal à 12 commandes. Donc هنا جينا نشوفوا نلقاو اللي النومبر اوبتيمال دو كوموند في الكام تاعنا هو 12. Donc quatrième question, l'entreprise a-t-elle intérêt à adopter ce modèle? يحكي لك على الموديل de Wilson. Et par la suite يقول لك si oui, chiffrer l'économie réalisée. L'économie réalisée بمعنى إذا كان l'entreprise تمشي في الثنية متاع ان موديل اوبتيمال، يعني من 4 كوموند تطلعهم ل 12 كوموند، قداش ينقص على روحه تكلفة. نحن هنا تو سامبلومون شو باش نقولوا؟ باش نقولوا وي l'entreprise، دونك هنا وي l'entreprise a intérêt à adopter le modèle de Wilson, à adopter le modèle optimal de Wilson, le modèle optimal de Wilson, car il minimise le coût total d'approvisionnement. بمعنى انه باش يعمل اقل كو توتال دابروفيزيونمون وقت اللي يخدم بالموديل دو ويلسون. احنا اللي شفناه قبيلك اللي lorsque n égale 4 commandes، عملنا coût total d'approvisionnement اللي هي الباساسيون مع البوسيسيون، 2000 dinars comme coût total de passation plus 18 000 dinars comme coût total de possession عطاتني coût total d'approvisionnement pour 20 000 dinars. اجا نشوفوا توا سيدي اذا كان هي تمشي avec le système actuel، le système سامحني اوبتيمال اللي هو n étoile égale 12 commandes. اللي نعرفوها احنا انه كي يبدا السيستم نتاعنا اوبتيمال فانه الباساسيون والبوسيسيون باش تكون قد هذاك علاش من الاسهل بالنسبه للتلميذ انه كي يجي يحسب لو كو توتال دابروفيزيونمون يعمل تو سامبلومون كيما هكا باش ياخذ النومبر دو كوموند اللي هو 12 فوا الفري دو باساسيون دو كوموند اللي هي 500 دينار، هذا باش يعطيه لو كو دو باساسيون في الكام تاعنا باش تكون 6000 دينار وتو سامبلومون يعمل فوا 2. علاش فوا 2؟ مادام الباساسيون والبوسيسيون قد بعضهم يكفي انه يحسب كو توتال دو باساسيون ويضربها في 2. هذا باش يعطيني لا فالور دو 12000 دينار. مي ردوا بالكم راك ما تنجم تخدم بالسيستم هذا الا بالفازه هذه، يعني انك تضرب فوا 2 كان كي تكون متاكد انت انه النومبر دو كوموند اللي انت تخدم بيه هو نومبر اوبتيمال. دونك هنا نشوفوا انه كي يبدا النومبر دو كوموند 4 اللي هو السيستم اللي تخدم به لونتربريز عطاكو توتال 20000، لكن اذا كان يختار ويزيد في النومبر دو كوموند ويرفع في النومبر دو كوموند فانها باش تكون 12000 دينار. دون سو كا نجمو نحكيو على ايكونومي رياليزي يوفر في الكلفة، ينقص على روحه في الكلفة بما مقداره 20000 دينار موان 12000 دينار. دونك باش يلقى روحه منقص على روحه كلفة بما قيمته 8000 دينار، وهذا هو المقصود بالايكونومي رياليزي. سانكيم كيستيون توا واللي هو لهنا وليداتي باش يكون الكونكلوزيون تاع الاكزرسيس. نحن نعاود نعطيك السياق. لونتربريز كيما شفنا في اول اكزرسيس ديجا عطاك فلاش، عطاك لان دوي، قال لك راهو والله النونتربريز عندها ان نيفو الفي دو ستوك. ظهر بالكاشف انه النيفو الفي دو ستوك هذايا سي سويت او سيستيم ادوبتي سيستيم اكتويل اللي هو ما كانش اوبتيمال بويسكو هو يخدم بنومبر دو كوموند 4 الور كو النومبر اوبتيمال سي 12. جينا نشوفوا انه هو لو يزيد في النومبر دو كوموند ويولي يخدم افيك ان سيستيم اوبتيمال باش ينقص على روحه كلفة ب 8000 دينار. اجا نشوف السؤال الخامس شو يقول بالضبط. قال لك sachant que le taux de tissu non utilisable et non vendable à l'atelier coupe est de l'ordre de 10%. فما 10% من القماش لا قاعد يتباع ولا قاعد يستعمل فيه. imputable بمعنى السبب الرئيسي
imputable principalement à la longue durée de détention. يعني نحكي على longue durée de détention ولا longue durée de stockage. وحنا نعرفوا ان كل ما الدوري دو ستوكاج تزيد كل ما كلفة الستوكاج تكون أكبر. qui rend une partie des stocks démodés. Quelle solution préconisez-vous au gérant de la société pour réduire ces coûts؟ زعما حسب رايكم شنو يعمل هالجيرون هذايا باش يطيح الكلفة متاعو؟ دونك تو سامبلومون هنا نجمو نستعملو اللي انا نسميه مع التلامذة متاعي جوكر. اش معناها جوكر؟ يعني اذا كان انت لوبجيكتيف نتاعك هو سي لو فيت دو ميتريزي لي كو، تو سامبلومون شو باش تقولو؟ تقولو لونتربريز دوا optimiser خاطر من مصلحتها l'entreprise toujours qu'elle optimise sa gestion de stock. Donc l'entreprise doit optimiser sa gestion de stock كيفاش يا سيدي هذا en adoptant le modèle de Wilson. En adoptant le modèle de Wilson. ايش معناها الكلام هذا؟ يعني augmenter le nombre de commandes de 4 commandes actuelles actuellement à 12 commandes. دونك هو تو كي باش يزيد في النومبر دو كوموند. اغزر شنو باش يصير يا سيدي؟ وقت اللي في الكام تاعنا لونتربريز باش تزيد في النومبر دو كوموند، لونتربريز هنايا كيف باش تزيد في النومبر دو كوموند؟ تو سامبلومون الروتاسيون نتاعها باش تتحسن. الروتاسيون كي باش تتحسن الدوري دو ستوكاج بطبيعتها باش تنقص. automatiquement le coût de stockage كيف باش ينقص. هذا tout simplement باش يخلي اللي الرونتابيليتي متاعها تاع لونتربريز باش تزيد. هذاك علاش هالرابور هذايا اسونسيال اللي ما بين السيستم اوبتيمال d'approvisionnement ou rotation. Donc l'entreprise doit toujours essayer d'accélérer la rotation. وهكا وليداتي نكونوا كمان صلحنا الابليكاسيون هذه. ان شاء الله يا ربي تكون حصلت لكم منفعه، وما تنساوش باش تشجعونا بالطبيعه باللايكات نتاعكم وبالابونمون نتاعكم في الشان يوتيوب نتاعنا. وبالتوفيق ان شاء الله والى مواعيد قادمه ان شاء الله.